كلشي مشبك. Si vous ne résolvez pas le problème de l'humain et de la qualité de l'humain, si vous ne résolvez pas le problème de l'équation politique, si vous ne résolvez pas le problème de la gouvernance dans sa globalité, arrêtez un peu le film. تجي تقول لي عمل لانفلاسيون والامبل، انا وريتك اش جالس تنعمل المسلمين، هادشي اللي قدامي تنعمل. Les textes sont les textes. Ce que nous faisons part dans ces conditions-là. Et au contraire, je vais vous dire une chose. Deux choses. Oualan, dans le FSAP, qui est l'évaluation du secteur bancaire et financier marocain, quand ils terminent, ils vous disent vous êtes les talents hors de la région. Deux. Nous apportons notre assistance technique toute l'Afrique occidentale et toute l'Afrique centrale. Kulchi, politique monétaire, stabilité financière, même les ressources humaines, même les problèmes de l'organisation, même aux problèmes numériques, toute l'assistance directe. Tunis, Tunis nous demande toute l'assistance technique. Tunis, l'Ordon, Masr. Je sais que les banques ne sont pas dans le cœur des gens à travers le monde entier, pas seulement ici. Il faut comprendre qu'eux aussi sont soumis à des règles qui sont de plus en plus coercitives et qui fait que de plus en plus comme les résultats fin كانت la rentabilité وفين هابطه. انا دابا عندي الفلوس تقول لي انفيستي في البنك، نقول لك لا ما انفيستي با في البنك، انا gouverneur. Les responsabilités deviennent très lourdes et la réglementation devient très lourde. Elle est lourde la réglementation. Ceci dit, ça ne veut pas dire que je les absous. ولكن نكونوا يقينين على اننا تنحاولوا ما امكن ان التنافسيه ديالهم تزاد، على انه لا موبيليتي تكون، على انه لو سويفي دي ريكلاماسيون يكون، على انه دون دي ديلي. Mais en même temps, nous essayons aussi pour les catégories qui sont leurs clients d'apporter aussi notre contribution au titre de l'inclusion financière باش الناس تعرف شنو هو un bilan، باش تعرف شنو هو un crédit، باش تعرف à quoi il a appelé. Nous essayons sur le plan d'éducation financière à faire une éducation financière. واش حنايا اللي تنصابوا les valises pédagogiques. Je préside le conseil d'administration de la fondation marocaine d'éducation financière. فيها وزير التربيه وفيها وزير التعليم وفيها وزير الماليه وفيها حنا اللي صوبناها. وتنعملوا لي كابسول بور فيلغاريزي سير يدي وحده ما تتكف. خصو لاش قلت لكم nous sommes appelés à faire un saut qualitatif sur le plan et de nos pensées et de notre structure mentale et de nos objectifs, de notre façon de travailler pour pouvoir combattre et relever les défis qui sont devant nous. Ça ne veut pas dire qu'il n'y a pas de choses positives qui ont été faites. Pas du tout. Alhamdoulilah, il y a la stabilité politique, il y a la stabilité sécuritaire. Et là, quand je vois l'Afrique, quand je vois où ils en sont, etc., et même d'autres pays. Je regarde, prenez la Tunisie, regardez la Tunisie. Et quand je discute avec le gouverneur de la Banque centrale de Tunisie, votre problème a été que le GTT ديالكم كانت dans le cadre de la transition وجلس لكم في الحكومه فوق كل مره زيد زياده الفلوس تفلسوها. Ils sont à un niveau de dette invraisemblable. لذا ما يمكنش تعطي بلا مقابل. ما يمكنش اليوم اذا عطيتي شي حاجه خص المقابل. Vous voulez, sur le plan social, qu'on discute? خصك تكون انت داخليا التفكير ديالك ماشي انا نقولها لك. في لا ستركتور مونتال ديالك تدخل que je travaille pour le Maroc pour que le Maroc soit aussi compétitif. Ça تدخل.
ماشي حساب سياسي او انا خصني نبقى او خصني تكون لي الكليونتيل ديالي او الى اخره. هادشي دزناه، الا بقيتي هكذا ما غادي ننجحوش، ما ننجحوش بكل امان. ملي تتقولوا لي تجي، هذه هي التجربه اللي عشنا. والله جي reçu un patron de syndicat suédois. قلت له quelles sont vos priorités. قال لي mais la compétitivité. Ah oui. قال لي bien sûr. قال لي c'est comme ça que j'assure les emplois. إذا ما عملتهاش ما غادي نضمنش التشغيل، ما غادي نستجبش الناس اللي عملوا فيا الثقة. وما المشاكل اللي مطروحة؟ أنا دابا غير قلتي لي البنوك، أنا هنا عندي النتائج الاستقصاء الذي أنجزه البنك الدولي حول المقاولات في 2017 بالنسبة للمغرب. معيقة تمويل المقاولات بالمغرب 2019 في أول رتبة الفساد 15.5%، نسبة الضريبة 15.2%، الإجراءات الضريبية 14.2%، القطاع غير المهلكل 9.1%، النقل 8.7%، الأراضي 6.7%، الكهرباء 6.3%، الولوج التموين 4.3%. 2019 بنك مونديال الرشوة هي الأولى. مي سي نورمال. تعرف شي انا شنو نقولوا في هذه الرشوة؟ سي لا نيغاسيون دو ليتا دو دروا، لان تطبق القانون حسب الوجه. سي عبد الله والله الا وجهه مزيان سلكوا لي مع ما سيدي يخرج مع الباب، وهذا الوجه هذا ما ضربوا الله خليه جالس هنا. لا انا مش تفلس، انا تتفلس لا وراه كيف والله تفلس لنا الدعوه نتاعها. فوالا لي شوز كي سون اسونسيال، هادو هما لي شوز اسونسيال. تي البنك ديال المغرب في با لومبلوا سيدي هادشي انا جالس فيها هذا نهاري ونهاري وطالع هابط وباباهم اتصلتهم وش هذا الشيء عمل لك كوميسيون، سير عمل لك الكونترول سور بلاص. شنو عملوا اذا تقبطوا لاموند؟ وكثر من هادشي نجاوبكم غير الله يطول عمرك. ما تقوليش ماشي مواطن، سحب ذاك الكلمه تنعرفهم عندهم غيره على بلادهم بكل امانه. انا ما تعطوني ما تعطوني، بالعكس انا النهار اللي خصني نضرب فيهم تنضرب فيهم. ما نقولوش غير مواطن. تراكمت الاشياء الى اخره يمكن لا تحسن، نجيبوهم لهنا ونجلس معاهم وتناقشوا باللي هي احسن ونشوفوا شنو يمكن تحسن. الناس عندها شي ملفات تعطوهم منا، تقول لك لا انا كذا وجاو قالوا لي كذا، يلا سيدي جيب لي اعطيني انا نشوف. عندنا لي ريكلاماسيون تيجونا حنايا ولا ترك كل وحده انا جا لا نوت وتنصيفطها لا سوبرفيزيون بونكي تقول لها عمل شوف هذا فين وصل شنو هي حكايته. لذا ما نخرجوش بواحد une impression totalement négative au noir. J'estime qu'il y a des gens de très haute qualité dans ce pays. بكل أمانة. كنا ما خصناش تكون عندنا مزايدة بالنسبة للمواطنة ديالنا. هذا تيحب أكثر أو أنا تنحب أكثر أو كذا أو كذا. ولكن تجربة هذا العبد من البلان ستركتورال اللي قلتيه. كيف قال له هذاك إذا كان الكذب وينجي فصدقه أنجى. المغاربة كلهم الحقيقة ولو مرة، ولكن كون منضبط مع داك الشيء اللي تتقول بالله حتى يعملوك فوق راسك، واخا ما تبقاش في المسؤولية خذوها مني بالله، واخا ما تبقاش في المسؤولية إذا كانت عندك المصداقية ديالك إذا تعملوك هنا. بطبيعة الحال إذا تتكذب عليهم هذاك شكل آخر.
وقابلينها، وشعب من أبدع ما يكون. تحمد الله، تقول لك اسيدي ربي فرق رزق، والحاله اللي صعيبه غادي ربي يسهلها من بعدها. وانا قلت لجلاله الملك الله يرحمه، قلت له هاد الشعب بالكرامه ديالو، قال لي تسمعني فيها، قل له شوف منين دزنا، شحال ديال الجفاف، ولي طو دانتيري ا 20 في ذاك الوقت، البترول في 30 دولار في ذاك الوقت، وحنايا بريسك اجونو وعندنا الصحراء. قلت له دخل شي واحد اهتكل عند شي واحد ديال شي واحد، دخل شي واحد قتل شي واحد. هذا هي الكرامه ديالو، ولكن خصنا نصونوا الكرامه ديالو. لذا هذيك هي الخلاصه التاليه اللي قلت لك. ماشي معناه السياسيين كل واحد يكون عنده الاتجاه، ولكن تكون نية حسنه، واللي تقول عملوا، وداك ساعات الكمال على الله. انا صعيب نوقفك لان الموعد الاول ديالك داز، الموعد الثاني انا ما عندي حتى مانع نبقاو معاك هنا. لا انا كون ما قال ليش عنده موعد ان شاء الله تنخليه يتكلم حتى المغرب.